شریں کہ شما یک جاگہ نشتگے۔ نی شما مہربانی کنے منا سوجے دئے، ما چطور بکنوں یکے دمانا سیر ببوں و پدا منا زر مچ ببی۔ برو باپاری کا، سوداگری کا، زر ترا مچ بی۔ سوداگری شریں، بلے سوداگری بنمال لوٹی، منا و ہچ نی۔ اے ہمے گور گداں، ادا بچا اوں ستکگاں۔ برو یکی کرا وام کا، تو ملک مردمی ہے۔ منا و کئے وام دے، گنوکے برو وام کا ملک مردم۔ اے ملک مردم وام دے؟ ہاں، اشی اچھا۔ ما گڑا چانگا دگہ راہ نزاناں۔ ارے ترا مزاناں، بہ تو بے راہ نزاناں واللہ۔ ما شریں راہی زانت، ترا زر یکی دمان مچ بی۔ بلے انی ما شموشتا، ہر ٹیم با یادا کپتاں، ترا ما گوشانی گو۔ سوالو تو ہچ راہ نزانئے؟ ما بلے، ما بہتریں راہی زانوں کہ مردم دمانا سیر بیتیں۔ گڑا ہمے راہا بگوا گوں شوم۔ ما لوٹوں دمانا سیر ببوں۔ بگوا گوں من راہا۔ تو اگہ سیر بیتئے، گڑا رندا من چارگا کنئے گڑا؟ چارگا۔ بچا ہر وہدے نہ من سیر بیتوں۔ تو من بگوشی، ما نہ ہر وہدے سیر بیتوں۔ ترا برو وت کرا کارا دارو، ترا بڈی پکار دیوں۔ ما کار نکنوں، من اصلا کار وش نبی۔ دگی پیمی من چارگا بکن۔ شر، من ترا 100,000 دیوں۔ چہ، ما داں چوکے 100,000 زیروں۔ گڑا چی؟ ما وتی درستی بنمالا و ترا دات نکنوں۔ بنمال درستا مدے، سر نیما من بدے۔ ما نیم نہ دیوں، ما انچو نہ دیوں۔ گڑا چنگر پال پاٹ اور ما ترا بے نہ گوشنگوں۔ سر، ما ترا 200,000 دیوں۔ ما 200,000 نہ زیروں۔ تو بیٹھا ہے گوں سوالو جان نا۔ منی ٹیگ ہمشیں، منا نیم دے من ٹیوں۔ چطور نیم لوٹائے؟ تو ہر روچ منی سوج سرا کار کن، تو ہر زر گرے، نیم تئی نیم منی۔ چو چطور بی؟ کار ما بکنوں، تو لوگا وپتگئے۔ ہر زرے گروں، نیمے بیاروں، واجہ تئی دستا بدیوں۔ چو نبی نا۔ گڑا چنگر جان، شریں سوج مردم گیشتر دا۔ پو سالے توکا من تا انچو سیر ببیں۔ شر، تو وا پرچا ہمے پیما نہ کنئے؟ بلی درستیں زر تئی وتیگ باں۔ چنگر جان، گپ ترا چیر نہ انت۔ من اصلا کار جند وش نبی۔ منا زانو کار وش بی، ناکامیں۔ چہ، منا پہ یہ کار جند لج کن۔ منا اوں بلکہ لج کن، ما اوں انگہ نزانی چہ کارے، تو من نگوشتگوں، بلکہ منا اوں لج کن۔ ما ترا انچیں ڈولے گوشوں، چنگر ترا لج مبی۔ سوالو بگوشی گو چنگر ترا 500,000 داں۔ او سوالو، چنگرا بگا گوں، بیچارہ مئے سنگتیں۔ گڑا من 500,000 پیسرا بداں۔ منا و آرام ہچ نی، من کیسگا پیشی دم مال کنه بچا، ہچ نی اشکے کاگداں۔ شر گو رندا 500,000 دے نا۔ چاروں باری چچو رسی۔ باز رسی، تئی زراں ایر کنگا جاگہ نبی۔ چو گڑا ترا 500,000 دے۔ نی جلدی من بگا گو کہ من چطور بکنوں دمانا سیر ببوں۔ برو بہ پینڈ۔ پینڈ کہ نان بدیں، بر نانی بزیں۔ بے فائدہ گو ابرا۔ ما برو بہ پینڈو۔ شوپ نے چمپلی۔ درستی دنیا پینڈ گا، اگر تا بہ پینڈ تر چی بی؟ ترا وتا پینڈگ لج کن، ما برو بہ پینڈو۔ بلے نامی بدیں، بلے نانی بزیں نا پینڈ بے گا۔ فائدہ یہ بچہ تو سک اینی سنگتے یہ مردمے۔ یہ سوج ہمیشہ، یہ چنگر ترا دل بی پینڈینگا۔ ما شہر سوج دے گانی۔ برو بہ پینڈ۔ آہاں۔ بچا پینڈگ باز قسمیں، ما ترا ہما شتریں پینڈگ سوجا دیوں۔ شریں پینڈگ سوج کجامیں؟ حیرتے بلڈی؟ بچا لاتے چندہ کنتیں، مسیتے، مدرسے، دگہ چیزے بندگائیں۔ لاتے روتیں گڈ بیجاری کن، منی سیریں، من چوک سیریں۔ اشاں کسا لاج نہ کنتیں۔ واقعی، یہ شریں سوجے سولو جان۔ تو اگر نہ بلد ببئے، باز زر جم کنے، باز زر جم کنے، گڑا من چارگا بکن گو۔ بس شر سوالو جان، یہ ابر تئی منی دلا کا۔ آو، ای بدیں فکری نہ، شریں کاری۔ آو چنگر، منی خیالا تئی درین دو جرائی بیتا، ادا تر مزنیں کمکی رسی۔ آو، آو، منی سر پر بہے گئے۔ گڑا آو، رائے باندا بارے ٹرائی کنے۔ آو، ما عمل بیتگوں، ادا دکتراں دیرتا، ما چو، چو دیرتگی کم باتا۔ آو، ما اوں چاریں، اگہ تو سیر بیتے، ما اوں شروع کریں، چیا کہ ادا دگہ کار نی۔ اولی برا سیٹھ شہداد کرا برو۔ ایو گوشاں بہیلے ہچ نہ دا۔ بہیلے نہ، اے رد دیگ لوٹی۔ تاو کنا زرنگے بے، بازیں زاریش گپت کنے۔ آ چو گڑا شر برے رنگ تی باتا امتحان کنے، وہ دا چارنی برے۔ اڑے چنگر، تو یہ ملنگ کرا برو، یہ اوں کم شر مرد بے، ترا بیچ نہ کن۔ او یہ درو ما چم چیرا کتگاں، بشام و شریں، دائما کم بہت تعریفا کن، من یہ درستانی گورا راوں۔ دگہ باز ہستیں، تاونا کہ زرنگی بکنے، یکے ما چچو زر جم کنے۔ آؤ، باندا شروع بوں۔ آؤ، بلے کمبا تو کدی کدی عجبیں ہبر کنے، اصلا ہچ مردم سمجھا نے۔ کمبا ہوشیار بی، چوشیں دروگے مبند کہ مردم باور مکن۔ انہ، انہ، یہ رندا تچکیں ہبر کناں۔ آؤ، تو راست گوشے، برے برے ما دماغ کار نکا بگڑوں، راہ نیما۔ ہمے گوشاں نا۔ نہ، نہ، انشاءاللہ شر بر تو تچکیں ہبر کنوں۔ چنگر جان، تو وتی جراحی کسے ءَ بیار، بارے ترا چی بیتہ تا عمل کتا؟ ما وان نزانوں من نادراہی چی ءَ۔ بس منی لاپا درد کو، ما شتے دکترا، دکترا نہ منا چارے، نہ ایکسرائی کشتی۔ گڑا ہمشے نہ دست جا، منا گوشتی تو باید عمل ببے۔ من گو عمل نکنوں دکتر، زارگے درستی توار کتا، درو اور بیتا، منا ڈگارے جا، بے ہوشے کو، یہ وہدی کہ ما ہوشا آتکو منا عملے کتگا۔ من گو دکتر تو منا پرچا عمل کو؟ یہ لاپ درد و مدام منا گری پدا وش بی، تو مپتا من لاپ تال جا۔ دکتر آگو تو نزانے بلائیں دانگے تی لاپا بیتا۔ ما انی کشت و دور دا۔ نی دگہ پرے تئی لاپ درد نہ کن۔ ما نشتا زور مردم جراحی کنن۔ آ وڑے، یہ مئے ملک دکتر وہ اچوشاں، یکے شون لاپ درد کا زور گران جراحی کنن تی۔ او چنگر، رندا وڑا چی بی؟ ہاو، ما دکتر گو کہ من لاپ و انگا درد کنگے، منی ایلو گوشے بلائیں گوکی مانی۔ گڑا تو چی کن؟ او وہدی چشیں گوک من ندی۔ دکترا جواب دات، تو مئے سروش برتگا، مو دست کش تی لاپ توکا شموشتا۔ باندا پدا ترا عمل کنے، مو دست کشاں در کنو۔ یہ گوک ہمے منی دست کش ہیں، آ گوک نہ۔ گڑا ما سک ناراحت بیتوں۔ ما گو زاناں منی لاپ سپری تو برے پیچائی، برے پچ کنے۔ بیا ما ترا زر دی، برو بازار تو استا دست کش دی۔ ما نیلوتا تلچنگا۔ منی میار چی ہیں؟ عجیبیں کیسے واللہ۔ چنگر، زندگی قصہ و عجیب ہیں۔ شر رندا گڑا چی بی؟ دکتر منی سرا زہر گے، گوشتی بدبخت، یہ دست کش چہ تئی لاپا ما دم مکنی، تئی جرند میری۔ گڑا ہمشے پدا من لاپ تل چہ تو دست کش کش۔ اپو مصیبتاں یہ رندا وتی امبر رمودا شموش۔ یہ نبی آ بی۔ پدا من لاپ ء دوت کمبر ء ہمودا شموشت۔ یہ چوری دکتری بیتا چنگر جان، اشیا کمبو ترا کشتا۔ یہ اڑے پاکی بے ہوشیں دکتریا۔ شر رندا اور چطور بی؟ رندا ہمش سائیں رندا پدا من لاپ ء تل جت وتی امبر ء کش، ہما ما پاوا نیاں۔ تا بلوچ جراحی بارے بازیں زر گپت کنے۔ چک تو سئے رندا عمل بیتگئے۔ گڑا تئی الا من زر دیاں؟ او پرچہ نہ دیاں؟ شریں مردم دنیا توکا موچیں واجہ چنگر۔ ہو چو ہو، یہ گپ تئی راستے واجہ۔ بچا یبرے وتی جراحی باریا تر و چندے بکن۔ دگہ رندے انچو مسیتے و مدرسے ناما بگیر و چندہ بکن۔ دگہ رندے وتی یا چک ناما بگیر گڈ و بجاری بکن۔ تو بلے نزانے باز زر جم بی۔ بلے بچار ہوشیار بی، وتی کردار ء شر ادا کت بکنئے۔ برے برے تاں دکتر پیما بگڑئے۔ ہو، بلے ما کوشش کنوں ما بگڑوں۔ برو اللہ ء امیدا، بلے کوشش کن منی زراں مہ شموش۔ نہ انشاءاللہ ما باندا راں، مرچی نبی، مرچی رو ٹوٹل جنوں، برے کجا شروع بکنوں، چطور شروع بکنوں۔ منی حیالا چہ بجاری ء شروع کن۔ ہو، منی ارادہ ہوں ہمیشہ۔ بلے بچا سک ہوشیار بی، گیشیں ہبر نہ کنے کہ مردم بزانت تو دروگ بندگا ئے۔ اناں، اناں، ما ہوشیار بو، نی شر بو، انشاءاللہ گیشیں ہبر نہ کنوں، شریں ہبر کنوں۔ ہاو، اگہ مردم بزانت تو دروگ بندگا ئے نا، رندا اور ترا کس جست نہ کن۔ تو راستے نیو بگشے مردم باور نہ کنن۔ مرچی ترا کجام گواتا لیڑ دیاں کتا آورتا اینگو؟ من ترا دیر نیتا۔ واجہ من نادراہ بیتگوں، سئے رندا عمل بیتگوں، چمی کتی گندگ مئے نصیبا نہ بیتا۔ شر تی نادراہی چی بیتا؟ نادراہی واللہ من نزانوں چی ہے، نہ ما نادراہی وتیگا زانوں، نہ دکترا زان۔ بس من عملی کو۔ شریں، دکترا کہ تی نادراہی نزان، ترا پرچا عمل کو؟ من رندا سرپد بیتوں کہ یہ دکتر گنوکے، یکے ورگے سرا بٹگلے، بس ہمیچو بوشی کہ منی لاپ دردیں، نہ عکسے گری، نہ آزمائشے گری، ہما دمان لاپی تل جا عملی کن، دمان عمل پتوایا داں۔ اے گڑا چونیں دکترے؟ ہاو، اگہ مردم بگوشی ما عمل نہ کنوں، پہ زور عملی کن۔ گڑا اشی شکایتا بکناں کہ اشیا دگہ جاگہے بلے براں۔ شکایت انی کئے گوش داری؟ ای شکایت شر کتہ بلے گوش داروک نی۔ گڑا کس اشی کرا علاجا مرو۔ مردم مجبوراں بزا، دگہ کجا برواں؟ خیر، گڑا تو نی وتی آیگے مقصدا بگوش۔ تو ہچبر اینگو نیاتکگئے۔ ضرور ترا مزنیں کارے بیتگ کہ تو مرچی اینگو آتکگئے۔ واجہ، منی پانچ بچک بیتگاں، پانچ جنک، 10 چک بیتگاں۔ درو من یک یکا سیر داتاں، لوگ و جاگہ کتگاں۔ منا ہرچی بیتہ، من ہمے چکانی سرا خرچ کتہ۔ بلے من واہوں جاگہے لوٹوں، تہنائی گرانیں۔ نی منا ہچ نی کہ وتا سیر دات بکنوں۔ ہمشے تران و گڈ و بجاری کنوں، شما پیمیں واجہے بلکہ مارا کمک کن، من آ لوگ دپی پچ بی واجہ۔ ہاں؟ ترا 10 چک ہستے؟ تو چو پیر و نئے؟ واجہ پہ پیریا و نئے، مردم چوک و بی۔ شر، تی پیسرگیں جنینا چونیں؟ وپات بیتا یا کہ پیریں؟ واجہ من اصلا جن جریند نی، من اصلا سیر نکتا۔ ہاں؟ شر، تو سیر نکتا گڑا یہ چک چہ کجا آتکگاں؟ ہاں؟ یہ چک ما چی زانو چہ کجا آتکگاں؟ تو مر گنوکے زن حساب کتا؟ برو ڈنا۔ تو من روزگار برتا وا، تو دروگ بندا گو نزانے وا۔ واجہ تو زار مگر، من شموشتگا۔ شر، تو چی شموشتگا؟ برو ڈنا، من کار ہستیں۔ گڑا تو من ہچ کمک نہ کنے، من سیر کنگی ایں واجہ۔ تو سکیں دروگ بندیں مردمی ئے، سک دروگ بندے۔ من اصلا تی ہبر باور نہ کناں۔ واجہ شہداد، باور کن من دروگ نہ بندوں۔ چد مستریں دروگ؟ تو سیر نہ کتہ تی چک اینچکاں۔ تو سیر بکنے گڑا تی چک چینچک باں۔ خیر، منی زور و نہ رسی، تو زر نہ دیئے و مدئے، بلے یاد کن واجہ شہداد ترا بلاہیں نقصانے رسی۔ شر، تی دعا خیر نہ لوٹیں، نی برو دا چے۔ من روگا و خیر روں، بلے مردم ہچبر وتی لوگ آتکگیں مردما چو نہ گلینی۔ تو باز ہبر کنگا ئے، نی برو ادا چے۔ ما پیسرا زان تو کسا کمک نہ کنئے، بلے منا سنگتاں مجبور کو تئی گورا راہ داتے۔ من ترا گوشوں برو، مردکا برو۔ چیا نشتگئے بے پائدیں گپ جنئے؟ روگا من روں۔ واجہ شہداد، اینگو آپ ماپ نی، گرم جلا من تنیگوں، چو رایا آتکگوں واجہ، آپ ماپ نی۔ من شو درا ڈن، من دروگ بندہ دا آپ نہ دیوں، درا۔ در۔ تا منا زر نہ دا، آپ یہ بدے، تو مسلمانی نہ ئے؟ تو انگا اوشتاتگے، تو بوش باری من ترا دکن۔ بوش تو۔ کمبات منا ہچ نہ دا، بلے ہائی میار نہ، ما وقت بگر تو بلاہیں دروگے بس۔ نی یہ گرم جلا ما کجا بروں؟ کمبات منا پٹے آپ نہ دا، منا تنا کوشت۔ اے ملنگ شربت با کنگیں۔ بلے کمبا بے زر منا شربت و نہ دا۔ زر منا گون نی، تنا اوں منا کوشت۔ چطور بکنوں باریں؟ ہاو، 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 ہمے پیما کنوں۔ ملنگ، زیت کا من گلاسے شربت بدے کہ من مزنیں جنگے دیم ءَ۔ یہ گانڈو آئے گا۔ دگہ گلاسے شربت بدے کہ مزنیں جنگے منی دیم ءَ۔ جلدی، جلدی۔ بچا نری چائے۔ بیا۔ یہ کپی، شیا دار کپی۔ بیا گونڈو دارے۔ ملنگ جان، دگرے انگا بدے کہ مزنیں جنگے منی دیم ءَ۔ شکر الحمدللہ۔ یا اللہ شکر۔ ہاں چنگر جان، تو گو جنگی من دیم ءَ، گو کہ جنگ کنے تو؟ گوں تو۔ گوما؟ گوما چطور؟ ہنچو کہ تو زر لوٹے، من زر شیں ہچ گون نی، شیں چا ہچ گون نی منا۔ منی زراں شر سرا بدے چنگر۔ منا کہ زر گون نی چی تر بدیوں؟ زر جریند شیں نی کیسگاں، اولیگاں، ہچ نی۔ چنگر من چو ترا روگا نیلوں۔ نیلے میل۔ شام سبارگ من بدے، ما ہمدا نندوں ادا۔ شام سبارگ بدے۔ تو پرچہ چو کو؟ چتو کتیں؟ منا تنا گپتگا، تئی حالا سرپد تو کہ یکے مرگا بہ بی، دا زر مدا تو شربتی نہ دیئے۔ بلے ما وتی زراں ترا گروں۔ ما و انگت دل مانا بیتگوں تو من گیشتر زر دے، ہمے دوئیں شربتانی زراں لوٹے۔ چیا دل مانگ بیتگئے؟ من چطوری زر بدیوں ترا؟ تو سرپد نئے، من لوٹوں سیر بکنوں۔ درستاں من بجاری داتا، بس یکی توئے پش کپتگئے۔ ما و بجاری ندیوں، من نزانوں کئے بجاری داتا۔ تو انی برو سیر کن، اولی نفر منوں کہ ترا بجاری دیوں۔ ما تی بجاری ہوں نہ لوٹوں، منی شربتان زراں بدے ندروں۔ شربت زر انی گڑا نیے نا، انی منا ہچ گون نی، چی بدیوں؟ گڑا کدی زراں دئے تو؟ ہر وہدی من زر بی ترا دیوں نے نا۔ مردیں چوکیوں گور و نبوں، تی زراں دیوں۔ ترا بلکہ بے زر نبی۔ گڑا ہمشے بجاری زران دیما پروشے۔ ما و ترا گوام بجاری ندیوں، ما وتی زراں لوٹوں۔ بجاری ندیوں، زراں لوٹوں، زر گڑا نیے نا۔ ما کجا چہ زر بیاروں؟ منا شربتے بدئے۔ گوانڈلاں شما شربت وارتہ، شما بروئے۔ آو شما بروئے۔ زراں شما پتان گوما حساب کنوں۔ ناکو شربت لوٹی۔ ناکو مانی شربتے دیاں۔ شر تاؤں بیا منی میتگا، من ترا سئے گلاس شربت دیاں۔ ما شربت نہ لوٹوں، ما وتی زراں لوٹوں۔ تو چہ شہدادا گنتر ئے۔ منا او ناکام، من تئی گورا تو گڈ بجاری کنگا۔ میانا، ترا کیا گوشتہ بیا؟ شاباش، شاباش۔ تو وتی زر جم کنگا سک بلد ئے۔ ناکو تو زر ندو۔ باندا۔ شر کن ترا، ہمے تی قدرا زاناں۔ مئے ملک مردم عجبیں مردماں۔ باندا دیانت ترا۔ اے ناکو ابیل، تو وتی زراں بیار۔ تو کہ من لوگ روگا نئیلے، من چہ کجا زر بیاروں؟ شر لوگا برو، بلے انی زیرے بیا۔ شر من ہمے انی کار نے، بلے تو من لوگ روگا بیل۔ شر برو، بلے جلدی بیا کہ انی بے وہدیں، سبارگان ٹیم ایں۔ منا شدا کشت، منا لوگا روگی۔ تو برو لوگا، ما ہمودا کار نے۔ ما لوگا نراں، منا چو سبارگ گٹا ایر نرو۔ ما ہمے دائیں زراں زیر بیا۔ شر گڑا تو ودارا نند، ما کایوں۔ من نشتگوں ودارا۔ آو ہمدا نند، ما کایوں۔ یہ واجہ کباباں وشاں۔ واجہ یہ وشیناں۔ سک وشاں۔ اشاں یکی چیچو؟ 20,000۔ 20,000؟ چار سیخ نگن توکا کا ما وروں۔ ترا زر گون؟ ہاں۔ ترا زر گون بیتی تو شربتیا داتگا۔ ٹگل چداں چہ برو۔ ٹگل، ٹگل، مئے روزگار مبر۔ یکی دئے؟ ہچ نہ دیوں۔ مرچی سہ شنبہ ایں۔ اڑے دوشنبہ ایں اڑے سالو مرچی۔ تو منا مدام جاک پرمائے، مطلب شاں مرچی سہ شنبہ ایں نا۔ تا مپتا من مڑے گوں۔ ما دلجموں کہ سہ شنبہ نے دوشنبہ۔ سالو مطلب اوشا مرچی سہ شنبہ تو مپتا وسرا چیے مئے نوکا اوشے نے دوشنبہ نے سہ شنبہ مرچی۔ بابا سہ شنبہ دوشنبہ زی بیتا۔ شیرو جان، زی یک شنبہ بیتا، مرچی من مطمئن نوں دوشنبہ۔ چا، امباں، او۔ یہ دوئیں گنوک کدا نشتگاں وا۔ شر آئیں چنگر پیداگیں۔ جست کنیں، باریں چاریں آبار تئیگیں یا منیگیں۔ شر ایں، من قبول ایں، بلے ہر وہدا آبار منی بی، مپتا من ممیڑ گوں۔ شر ایں، اگہ آبار منی بیت نا، گڑا ترا حق نی من گوما دگہ پری بمڑے گوں۔ شر ایں۔ چونے شمارا جاک کتا پکے بازار سرا زورتا؟ سلام علیکی۔ شما جاک کتا چونے شمارا؟ شر تو آتکے، ما یک ہبرے سرا اڑتگیں، تو بیا مئے فیصلہ آ کن۔ چہ ہبری باری؟ چنگر، ما گوشتہ مرچی دوشنبہ، بلے یہ واجہ گوشی مرچی سہ شنبہ۔ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ اڑے ترا چی بی چنگر؟ شر شما حیالا یہ مردم گنوکاں جمعہ نماز کتا چہ مسیتا دراتکگاں؟ ما واہوں ہمشانی نماز کتا پیداگوں۔ شما حیالا یہ مردم گنوکاں؟ ارے مرچی زانا جمعہ؟ مرچی چطور جمعہ؟ جمعہ و برابریں، بلے ما حیرانوں چطور مرچی دوشنبے و سہ شنبے۔ اڑے بے پائدگیں ہبراں بلے، یا برے پکا بے رندا جاک کنے، گٹا گرے وتا کشے۔ شرے چنگر جان تو آتکے، اگاں ما وسرا سک جنگ بیتگتیں۔ آؤ نا، چو مکنے، وسرا جاک سلوت درستی بازار سرا زرتا۔ چو و نئے۔ یہ وادی نہیں کہ شیرکو گوشت سہ شنبے۔ حرام بات، من دلا گوشت گٹا گر چو داری۔ اڑے دستا دیر کن شوم۔ دگہ برے چو مکنے شر نئے۔ اڑے راست گوشی چنگر جان، تو چطور کو ترا چیزے رسے؟ او راست گوشی، تو سیٹھ شہداد کرا شتے ترا بجاری داتی؟ او سیٹھ شہداد و زار پہ ملنگ۔ چطور؟ واللہ سیٹھ شہداد گورا مردنی من شتوں، بلے من انچیں بلائیں دروگے بست کہ آئی ءَ اصلا باور نبی۔ من گلیں تو رائی دا۔ اڑے ما ترا پیسرا گوشتگا اندازیں دروگے بند، بلے کمباتیں شوم تو انچیں دروگ بندے، نہ سرے پہ نہ دوم، چو و کس باور نہ کن۔ چو تو کنو شموشت نہ، من جوشا آتکگتوں۔ ما و حیرانوں چی گوشگاؤں، منی اصلا سر پر نبی، ما آئی گورا چی چی گوا۔ ملنگ گورا تو چی گوا؟ ہاں، ملنگ، بلے واجہ۔ ملنگ گورا اوں مشتوں۔ بلے من سک تنیگتوں۔ ملنگ شربت با کنگا۔ من سک تنیگتوں۔ دو سہ گلاس شربت وا۔ من زر گون نیست۔ مرگ جونی کتا ہمے انی منی زراں بدے۔ ایشانی گورا مردم اصلا نہ چندے واسطہ برو، نہ بجاری واسطہ۔ یہ و دگہ برے مردماں۔ میاری تو وتے۔ تو نہ جوشا بیائے، تو وار نزان چی گوشگا ئے تو۔ چو ہاو۔ گڑا لوٹگا آئی طریقے ہستے، او مردم گنوک نہ کہ انچو بدیاں۔ نہ، ما و دگہ ارادے یک دائم لوٹا شر نہ۔ چی ارادے کتا تو بری؟ ما ارادہ کتا بروں حکیمی بکنوں۔ تو وڑا حکیمی زانے؟ ما و ہبر شری سرا نزانوں، بلے آؤ۔ اینگو آنگوری کنوں۔ ما گندگاں مردموں کہ حکیمان گورا سک باز رواں۔ اڑے چنگر، شر تو منا وتی شاگرد کتیں۔ او شاگرد بہ بیا، بیا۔ شر تو منا پکار چیچو دے۔ پکار انی کجے؟ تو صبر کن، ما رایا کپیں کارباری کنے، رندا تی واسطہ پکاری بندے، انگا نیات کہ انگا ما کار شروع نکتے۔ پکار چیچو دے، تو صبر کن۔ شر اڑے ما و پا بیکاراں۔ شر گڑا منا وت شاگرد کنگو۔ تو بیا اڑے۔ سئے نفر بہ گپے جنے۔ رگے تو مرچاں نجومی ئے، نشتہ مردمانی دستا چاری، آیانی قسمت حالا گوشی گوں۔ رگت؟ ای شومیں رگت کدی نجومی ئے بیتا؟ اوں سار با بیا واجہ۔ رگت نجومی انگا ما حکیمے مبو۔ تو زانو کئی حکیم ئے؟ تو وت مزنیں حکیمے کنگو ئے۔ ہمیشہ چنگر، لاپ درگیجگیں، کمبت را صوبہ داتا۔ سوالو؟ گڑا مردم آئی گورا روگا آیاں؟ اصلا مردم جاگہ نی ودا۔ انچو پرچکائیں کہ چی بگوشے۔ رگت نرسی زر گرگا۔ شر ہم بشتنے نجومی بچارتے بارے۔ بچار کمبا تو کدی کدی بگڑے، رازی پاش نکنے۔ نہ، نہ، ما چوشیں کار نکنوں۔ ما بس را چارنی چطور یہ نجومی کر پرچکائیں۔ رگت بلی وتی پیمیں۔ مردمان توکا شورت مکن شر نئیں۔ ترا بھروسہ نی، اناگاہ انچیں حرکتے کنے یا انچیں ہبرے گوشئے کہ آئی راز ظاہر بہ بی۔ اناں، ہچ نہ گوشوں۔ سری نی برے نو، برے ادرے امبڑیان چیرا۔ ہاو برے پو جمبر ساحلیں بچہ وشیں۔ وشیں، اور ترامپ جنگیں۔ ہاو۔ موسم سک وشیں، ہاو۔ ہاو نا۔ برابریں، امبڑکاں، وروں، چروں۔ وروں نا۔ ترا سک وش بئی۔ چریں وریں۔ ماوار ترا ورگا دیانتے۔ چا اے رگت کرا شار پر رچکایا پوچ تو شلوکا۔ رگت تو کمبا بلدینی تو دی چچو گراک ترینتگا۔ اے و بلے مچے نجومی نزان، اے چیا چوشیں؟ زان اگاں نزانتے بلے کمبا مردم رد دئیگا و بلدیں۔ اگاں نجومی زان نزان۔ شما و نشت ما جستے بکنونی۔ من گو راؤں باریں جست کنوں، شما منا نشت۔ تئی جستاں برات ئے، تو کمبت گراک پہ برائینتگتاں۔ اڑے شومیں سوالو، تو بہشتی ما گوشتگا مارا کمکے کتگتی۔ ما حکیمی کنوں، ما لوٹوں مطبی بجنوں۔ آ کمبا مزنیں نجومی یے، وتی گراکی را داتگ تا مئے گورا۔ تو و ہچا مارا نہ الے کمبا۔ ہاو، چو شریں، بلے تہنائی ءَ جست گرنی۔ شیرک سوالکاں، ما نہ اگاں بلوٹوں، دمانا اے رگت رازا ظاہر کت کنوں۔ چو مکن، تو وا لوٹے اچے کارے بکنے، چہ آ کارا ہچ نزانے۔ گڑا رگت میار چی ایں تو رازی ظاہر کنے۔ شریں گڑا، بلے ہر روچے تہنائی بی ریں جستے گرنی۔ بلی مارا کمک کے کانا۔ انچو شریں۔ یار روچے رائیں۔ جوستے کننے۔ گڑا تانائی گرنے۔ ہاؤ۔ رگتا منی حالا شاگرد نی۔ اگہ من وتی شاگرد کتینی، سک شر۔ ہاؤ۔ تو رگت شاگرد بی۔ شیرک جان، بلی منی شاگردیں۔ منا باریں وتی شاگرد کن گڑا۔ اڑے چیا پریشان ئے؟ ما گوشونی ضرور ترا وت شاگرد کن۔ رگت کن کہ ترا وت شاگرد نہ کن۔ رگت تو مئے سنگتیں بازا۔ اڑے ما گوشانی بلے ترا وتی شاگرد کن۔ باندا من شیرک رئیں کوہ، لتے کاما چاریں درمانی۔ تو گڑا چنگر کایانی خاصیت ءَ زانئے؟ ہاؤ، من نزاننے، چو ما اوں ٹگی زانوں۔ بلے چنگر جان، بے ادبی بی، تو اوڑیں ٹگی ئے کمبا۔ چو ما اوں زانوں۔ برے برے من رد کپوں، ایشی ءَ من واہوں زانوں۔ اللہ مرتوں۔ گڑا انی بریں کوہ، کاما اے درگیجیں، بریں۔ آؤ، بریں۔ گڑا ما بیاؤں گوں۔ آؤ نہ بیا گوں، ادا چی کنئے؟ شپا رگت گورا رئیں، تی سپارشا کنوں۔ ادا چی کنئے؟ انی بریں لوگا، بانت شپ رئیں رگت گورا۔ آؤ بریں، انی رئیں کوہ، کاما اے چنیں، وشیں موسم تو بچا، تو وشیں موسم۔ انی رئیں باندا۔ انی رئیں وشیں ہوا تو چا جمبرے اور ساحل باندا چی کنئے؟ ما پکا بیاؤں گوں۔ آؤ بیا بریں نا۔ یہ کاہ پدا چوپگ لوٹاں، درمان کنگ لوٹاں کہ مردم مزاناں یہ انچیں وسریں کایاں۔ مردم فکر بکناں یہ درماناں۔ اشاں باید بچوپئے، درمان وڑے بکنے۔ شیرو جان، امبڈکاں، چٹنی، ورگ، پو۔ شیرو، من اشکتہ سیٹھ شہداد چم کمزوراں، مردم شری سرا پجا نیاری۔ شی آ روچی منا پہ زور چہ وتی لوگا در کو۔ چطور وتی بیرا بگرونی؟ بیر گرگ شریں، بلے بچہ کمبا وت نپس ئے، تو برے برے حدا چہ گیش دیما روئے۔ تو منی شاگرد ئے، تو ہر وھدی دی من غلطی کو منا مدد کن۔ من تو ور بے ردیں بڈی زر گریں۔ شریں، بلے من نزاناں تو چطور ردے ئے۔ ترا گوشوں گوں اڑے۔ چو شریں اڑے، ما تی مددا کناں، ما نئے لوسا تی راز پاش بی بی۔ چو گڑا شریں۔ انی بریں انگو کوہ لتے کوک موک چنے۔ آو بریں۔ آو کوہ شریں، انی اور بیتا پدا۔ اور بیتا، آو۔ چوپنے۔ نہ شریں۔ ارے یہ منیلا انی باستگے۔ یہ نوکیں مدرسے پیدا۔ من چوکی بی، مزن بی، ہمدا وانینونی۔ ہاں، شریں۔ آنگو بانی ڈانپ بی، یہ نوکیں نے دا شرین کاراں۔ نہ شریں، شریں۔ آو، تو چوکا ہمانگو وانی۔ آو، انشاءاللہ۔ آ تئی بلی ڈانپ با۔ آ، تو وڑا یہ امام سنبھالتگاں؟ ہاو جی، ما آپ دات، آپ داتگاں، امام بنے چتگاں۔ آ، شر کتا، شر کتا۔ گڑا چیزی با کتا یا نا؟ ہاو، شکر با کتا۔ آ، شر، شر سنبھال امباں۔ ہاو۔ بچارے گوں کولی گوں۔ شریں؟ شر۔ السلام علیکم، واجہ سیٹھ شہداد۔ والسلام، جوڑے، ڈڈے۔ تو کئے؟ من تی آواز باز رندا پورا اشکتا۔ واجہ منا شیر محمد۔ ما واجہ یہ ملک مردمے نیاں۔ تئی آواز ما باز رندا اشکتا، بلے اچانک من چم باز کمزور بیتاں۔ ما شری سرا نگندوں، دگہ ما ترا پجا آورتگا۔ تا واجہ زیت منا پجا کارئے۔ شر، تو منا چہ چی لوٹے؟ ما واجہ مزنیں حکیم شاگردیاں، ما آتکاں شمئے ملکا کار بکنیں۔ مارا واجہ کرایہ کوٹی نرسگا ایں، ما اشتا ترا بازیں کوٹی خالیاں۔ مارا کرایہ کوٹی بدیے، مئے حکیم صاحب وتی کارا شروع کا۔ بچار، کرایہ گران ایں، گڑا حکیم صاحب وتی کرایہ ٹیم سرا دا؟ زر چی حکیم صاحب کرا، آپ لوٹی مردمان واسطہ مزنیں خدمتے بکن۔ زر تو ہرچی بلوٹے ترا داں۔ چو شر ایں گڑا، ما شمار کوٹی و دیوں، بلے زر باز لوٹوں۔ زر بلوٹ، بے زر ما وتی نہ لوٹیں۔ شر ایں، تئی حکیم صاحب من چماں علاج کت کن؟ واجہ، حکیم صاحب کاکے کارا بلدیں، ترا پدا کسانو کت کن۔ یہ مزنیں دروگے، مردم پدا کسان بیت نہ کن۔ خیر، ما باز نہ گوشاں، تو وا بیا گوں مئے حکیم صاحب گوں ما گپ کن۔ او، ضرور کایوں گوں۔ واجہ کوٹیا منا پیش دار، ما چنے اڈ کننے۔ بلے دو ماہ کرایہ منا پیسرا بدیے۔ دنگا حکیم صاحب ہچ کار نہ کتا۔ تا ہمینچو پرسیت بدے، کارا شروع کن، ترا سال کرایہ داں۔ خیر، چاریں باریں، بریں گڑا تو کوٹیا پیش دار۔ بریں۔ بریں۔ بچہ شیرو، شوقی ہمیں آپا نہ پر رہا۔ جی آؤ۔ ہمیشاں چہ ایشاں چوپے شر بہ آبدار چہ آودی اور روچی تو عجبی چتا۔ نہ، نہ، شریں چنگا آیاں۔ ہاں، ہمشاں چہ ترا کلام جان، کمبا ادا مردم چنگر نندانے جاگے کنٹگے میں دستا مرگ لگے۔ چنگر، یہ کنٹگاں زر ما، تو بچین یہ کنٹگاں۔ کنٹگاں زر ما، کنٹگاں چی زر ما؟ چوپیں، چوپیں، چوپیں شر بانا۔ آؤ، تئی حکیمی ما ہمیشہ وہ حیران مردم برش تو کئی تے باور بکنن تے حکیمی شرے۔ اگہ منی حکیمی باور نہ کن، واجہ رگت نجومی و دست چارگے ہوں باور نہ کن۔ آنی زر رگے رگے۔ رگے تو ساک بر دے مولا رگے۔ رگے کجا وسرا گوشی یہ چوشیں، او چوشیں، ہچ نباں، ہبری قبول نباں، نزاں وسرا۔ مردم رگے تبرا باور کنگا مولا رگے تیگا۔ مردم و گنوک منیک تیگا می کاو کانے دیں خدای وش کا نام آبا میں۔ آ بریں، بریں، بریں۔ کوتے مار و چیچے، چیچو چوپ، ہڈ کو بل کس نہ ہے۔ کہا، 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 اے، راست گوشی تو شتے سیٹھ شہداد گورا؟ آ، اڑے چنگا، راستی ما شتا تو واقعی راست کو کمبا پاکے کورے، ہچ مہم نہ کاسا منا ندیتے کمبا تا۔ اڑے شوم، منا مردمان دیما چنگر مگو، چو درستیں کار ہراب، تو گپتا داشتا چنگر، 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 چنگر تی دپا نشتا۔ ما حکیم صاحبوں۔ نہ، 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 تو حکیم صاحب ہے، مترا حکیم صاحب گوشگا ہے۔ تانائی ہے، ادا کس نے مترا چنگر گوشاں۔ کس نے، او موترا نگندے، شے، شے۔ یہ کماشا نگندے، شے، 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 روگیں۔ او کرائیں ماہیگ گرگا آیاں۔ تو یا پیما چنگر، چنگر۔ اڑے کمبا، آ ناش کنگا آیاں، بلے تی وتی نوک مزنے تو آیاں اشکنائیں نئے۔ او واقعی تو راست گوشے۔ منا حکیم صاحب بگوانا۔ بلے خیر، زانے چطوریں؟ آؤ۔ درمان و ایشیں۔ چچو ما لوگا چوپتا برابراں۔ بلے، بلے۔ درمان و مئے برابراں۔ اشاں اور چوپیں برابر باں۔ نی بس بچتا کئے؟ سیٹھ شہداد کہ تو بیار آئیے۔ ایشی ما وت کاراں بے فکر بی۔ سیٹھ شہداد ما اچو رد بدیاں بیارانے کہ روچ برزیں۔ مئے درمان و برابراں۔ نی بس بچتا ما متبا شوق بکنیں۔ گڑا تو بچار ما چچو زر گریں۔ منا سک تروسی مئے راز پاش مبی۔ مئے درستیں دلسیاہی مپتا برواں۔ متروس، پتروس ہچ کار شر نبی۔ اڑے چنگر جان، مرچی وتی متبا آمادہ کنے، باندا وتی کارا شروع کنے۔ پدا چنگر؟ مشو یہ چنگر تی دپا چہ در نئے، داں یکے مئش کو تو یہ چنگرا ویل نہ کنئے۔ اڑے ببخش، ببخش، غلطی بیتا یار۔ شر بی کہ سوالوک رگتا وت کرا کارا داشت۔ ما ہما کسانیا سنگت بیتگیں، داں آخرا اوں سنگت بیں۔ آؤ، یہ شر بی، مولا رگت کار شر بی، نی بارے مئے کار چطور بی؟ مئے اوں شر بی، پریشان مبی، باندا وت کارا بنگیج کنیں۔ آؤ کمبا چنگر، نی پادا مارا گواتا گے۔ اڑے مرگ چنگر، تو چچو چنگر گوشئے؟ ما ترا گوشو چنگر مگوش، چنگر مگوش۔ بریں حکیم صاحب، بریں۔ ہبر سرپد نبئے۔ اور سے ترامپ جنگے، اور ہیں، اور ہیں۔ بریں۔ آؤ نا، بتاچ، بتاچ۔ آؤ، بریں، بریں، بریں۔ آؤ، بتاچ، بریں۔ انگو چا؟ جمبریں۔ گواتا پو، میتگ تو دیریں۔ او ہو ہو، شمارا اوراں گے، کمبا تا جاہلیاں تیگاں، بتاچ چنگر۔ کلام بجن ترا۔ ایشی تو مارا آرتا کوہ ڈلا، ایشی اورا مارا گے۔ گڑا ماریں درمان اچنے کمبا، تو زر نہ لوٹے، تے درمان اچنے۔ گڑا مردم اورا کہتے؟ ما لائبا و نیاتکگیں، ما درمان چنگا آتکگیں۔ اڑے چنگر؟ مرگ چنگر، ہر جاگہ چنگر، چنگر۔ بابا ما حکیم صاحب و چنگر مگوش، تو سرپد نبئے۔ اودا کجا روے؟ ایشی تو کوٹی ہستے دا، بیا کمبا چنگر جان بتاچ۔ بیا دا۔ پدا گوشی چنگر۔ ارے اورا گئے و یا اور بس میں کم بریں۔ ہاں، بلے شر بی چنگر من تو ادا آتکے۔ ارے مرگ چنگر۔ ارے ببخش، ببخش، چنگر، بابا ببخش۔ چنگر مگو، بگو حکیم صاحب۔ ارے حکیم صاحب، حکیم، بلے ادا ترا کلام بجن چنگر ادا کئے ہستے؟ ارے گوشی دیوار مشک ما مشکا گوش پریں۔ ادا ما مشک نگندگا آیاں۔ باتلی ہے نا؟ باتلی بلے۔ ہمیں تئی جاہلیاں برے رے کوچ نے ایشی۔ گڑا کوچ نے زر نہ لوٹے۔ زر لوٹے بلے نی شر نے شمارا اورا گپتا میتگ دنگا کچھ گڑا اللہ رحمت و رچا مو داشتے و نکنے۔ مست کوہ مگو کو کو کم مکتا اور وچگے دے کم لوٹے کنٹگ مونٹگے مگو چوپی شر رکا۔ مارا چانگا مولا رگت بہترین۔ رگت برابر ہے۔ ہاں نا۔ مولا رگت شر۔ کلام جان مردم گلائی دستانے چاری۔ یا دست کے چاری چچو زر گی۔ ہاں کام با۔ اور من بس نزاناں برے۔ یا اور برے، ما شما تو گوشتے۔ پادا چنگر، پادا رہی۔ پادا۔ من نیاں۔ ارے بابا، من نیاں۔ پادا۔ یا پہ من چنگر، چنگر۔ پادا ترا کلام بجن، مرا اور آگے۔ جلدی کا چہ سرا کا برے۔ جلدی کا بتاچ۔ بتاچ۔ بتاچ اور مرا کے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واشادا ددا نند۔ جوڑے ڈاڈے حکیم صاحب، شاشا ڈاڈ بیتگے؟ شکر برابر، واجہ شہداد تو چطور ئے؟ ٹائٹ ئے، برابر ئے؟ شکر اللہ، الحمدللہ۔ حکیم صاحب، تئی توار گوشے من باز برا اشکتا۔ منی توار کیا نہ اشکتا؟ تو دنیا ءِ آ سرا اوں برو، منی توار ءَ پجاہ کاراں۔ ہستیں کسے کہ حکیم چندا یا پجاہ میاری؟ حکیم چندا؟ یہ نام من ہچبر نہ اشکتا۔ نہ اشکتا، ہمشیں بشکن۔ نی ہمشیں وتی درد و مرضا بگوش، ما اللہ ءِ حکما علاج کنوں۔ منی چم سک کمزوراں۔ یا برا انچو بیتاں۔ اے چمانگی من سک دل سیاہ اوں۔ ترا چنچو سال ایں؟ حکیم صاحب، منا 50 سال ایں۔ 50 سال و عمرے نے، تو انگت تپلی ئے، تئی چم چطور خراب ایں؟ حکیم صاحب، تو منا کلاگ زیرگا ئے؟ من گوشوں منا 50 سال ایں، تو گوشے تو تپلی ئے؟ 50 سال و عمرے نے، منی گورا درمانے ءَ، ایشی ءَ ٹیم سرا برئے، 1000، 2000 سال عمر کنئے، پدا کمال اش کہ ہچبر پیر نہ بئے۔ یہ دروگ تئی پورا چہ چنگر دروگاں یا دروگی کہ ہچ کسے باور نہ کن۔ چنگر چی یے؟ چنگر انچیں دروگ بندی کہ ہچ دروگ بندگ نہ زان۔ تو شر حکیمانی احترام کنئے۔ شر تئی حیالا منا چچو سال ایں؟ ترا منی حیالا ما 40، 50 سال گیشتر نہ بی۔ ایشیا منا 500 سال ایں۔ 500 سال؟ ہاں، چی گوشتا تو؟ پو۔ ہاں نا۔ دروگی، ترا چطور 500 سال ایں؟ تو زن منا چہ مستر ئے؟ ما و گوشوں تو تپلی ئے، منا پورا 500 سال ایں۔ بلے منی چم نہ کمکے ضعیف ایں، نہ ما پیر اوں، بچا جوان جوان اوں۔ ہاں شیر محمد، یہ تی حکیم 500 سال ایں؟ ما چی زاناں واجہ شہداد، منا و نوکی 300 سال ایں، ما حکیم صاحب کرا کار آیاں۔ یہ دروگی، ما اصلا شما ہبراں باور نہ کنوں۔ ترا کہ مئے ہبر باور نہ باں، تو چیا ادا آتکگئے؟ ما چی زانتا شما دروگ بندے؟ ما دروگ بند نہ ایں، بلے تی ذہن ہراب ایں۔ شر ایں، شما درمان ہر وہدے بروں، جوان بوں گڑا؟ جوان اوں بئے، 1000 سال عمروں کنئے، تی چم و پدا روشنائے باں۔ شر ایں، شما درمان قیمت چنچکیں؟ منی حیالا تو مئے درماناں زرت نہ کنئے، پرچا کہ ما چہ کوہ کاپا آرتگاں یہ درمان۔ کوہ کاپ کجام کوہ ایں؟ آنگو روس نیمگا ایں، سک دیر ایں، اودا ہر کس شت نہ کن۔ یہ گرانیں دوائے۔ من دلجم ببوں کہ پدا جوان بوں، ہو منی چم روشنائے باں، ہرچ قیمتا ببی کہ من زیرانی۔ تو باید بھروسہ بکنئے، اگاں تو شک بکنئے، گڑا ترا پائدہ نہ دیاں یہ درمان۔ منی حیالا شما پورا سکیں ٹگے۔ اگاں ما ٹگیں گڑا مئے گورا درمان مزیر۔ چاروں باریں، دلا چاروں، بزیروں، مزیروں۔ نہ نزیرے گڑا برو، مئے وعدہ مگر۔ ما وتی درمانانی سرا پٹ پولے کنیں، گڑا برو۔ ما آتکگیں شم ملکا خدمتے بکنیں، بلے تو مارا ٹگ گوشئے۔ پرواہ نی، مارا گلہ نی، گلہ مئے وتی باتیں چے۔ حکیم صاحب، منا پہل کنے کہ من پیرینی اوں، منا بازیں ہوشے مان نی۔ پیرینی و تو نئے، چہ تو ما وا پیرتریں، بلے خیر، مئے ہوش انگا برابریں۔ حکیم صاحب، مرچی منی دماغ برابر نئے، من انشاءاللہ باندا پدا کاؤں گڑا۔ ہر وہدے کائے ما تی خدمتا تیاریں واجہ۔ من باندا وقت کنوں گڑا انشاءاللہ یا ٹیمے کاؤں۔ بس شریں واجہ۔ تو برو آ درمانا بیار اڈے کنوں۔ آو تو گوشے؟ آو چوپنے برابرے کنے شر نا۔ رو درمانا کاراں۔ اڑے چنگر، منی خیال ء شہداد مئے سرا شک ایں، مارا پجا میاری شر ایں۔ اڑے مرگ چنگر ترا با، چنگر و چنگر۔ یہ کجا مارا پجا کاری؟ تو دلاپ مبی؟ من دلاپ نیاں چنگر۔ من دلجموں کہ باندا کئے مئے گورا۔ مئے گورا بغیر شہدادا دگہ گراک نے۔ رگت گورا وا پاد ایر کنگا جاگہ نے۔ ما دنیگا مشہور نہ ایں، دیما تو بچا چی بی۔ چارے چارے باری چی بی۔ باندا من دلجموں مکئے شہداد کئے۔ بلے ایشیا یبرے مئیل منی گورا آئیگا۔ ہمودا ڈنا بداری، شر منی تعریفا بدے بلی۔ انچو ٹائٹ بی نا، بزانت کہ واقعی شریں حکیمے۔ یک پیم منی تعریفا بکن، بلکہ رد کپی۔ شر ایں، ایشیا ہوں مکناں۔ انچیں تعریف بکن کہ آئی سمجھا بیایاں۔ تعریفا ما بلداں، ہچ پکر مکن۔ بس شر ایں۔ ہاں، شر بی، زرنگ بی۔ اگر رگت مرچی ٹائٹ ایں، زرنگی سوالکی یا منی توائے۔ ما و کمبا زرنگے، دگہ چی بکناں؟ نا، مقصد زرنگ تے بی۔ اور روچی ما اشتگیں دلاپ ء ہور ء دریک ء دلاپ ء ہور ء۔ اور چی کمبا تے شوم گڑا تو دریک نہ تے گوں۔ اور ہمارا گیس گڑا مردم زحمت دل سیاہی لوٹی نا، دل سیاہی دا مکشے۔ چو چو تو مردم زر رسی۔ یہ دل سیاہیاں بارا برے کنٹگاں توکا کو توکا شر برے برے تو جادے ماشین نے دست نے۔ رے بازار گرجے بٹاٹک مٹاٹکی زیرے کائیں۔ آ شر برے۔ تو کمبا دکانی نکشے، ہچ کہ بازاری دکان نی، ما باید بریں بازارا چیز زیرگا۔ کسانے بنی بچا، چی گندگا کسانے، یا مچین نا، شر؟ ہم مزنے مزنے امبا و ہما امبا کہ کپا نا، شر؟ ہما چنے آو۔ ہما چنے، امبا شر سنبھالے۔ ایک درآمدے مردمے چیزے میلے کہ بے امبا دا، کچنی انگور آنگور بکن۔ شر نا؟ سنبھال قربان امبا۔ شر نا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ اوہ ہو ہو ہو، ماشاءاللہ، چونے شوقے امبا وا۔ بچہ امبا مچے نا، اے۔ بچہ امبا مچے نا، اے۔ ارے یا امبیا ترے چی بی وے؟ بیا شے دست ما دیر کو تو تا کوشت وا۔ یا امبیا چی بی؟ امبا زحمت کشتا، کار کتا۔ انچو سر شما جالے زبرانے، باغا پترانے، چنانے۔ مردم زحمت کشتا، کار کتا۔ تو شر بلدے۔ واجہ شادا جاک مکا، ما تئی چارگا آتگا، ہم بچنگا نیاتگا۔ شر تو کئے؟ تو بیا نزدیک تر کمو بیا، پتر بگندو، بیا دا۔ السلام علیکم۔ والسلام۔ واجہ شادا تو جوڑ ہے، ڈاڈ ہے؟ شکر ہیں، تو اسے واجہ ما آتکا تو تر نزدیکا چاراں۔ تو ہے، ہاں؟ جانا منا۔ بس شر ما ہم باپ تسگا۔ ہاں، شر ہیں، برو آنے مگے گا آپ تک گو۔ برو قربانو، برو، برو نہ دو۔ تو ڈاڈ وش ہے؟ شکر الحمدللہ جی۔ تو خیر ہے، میں نے مرچی ظاہر ہے؟ شکر وش واجہ تو جوڑ وش ہے۔ شکر اللہ، الحمدللہ۔ شر شیر ما تی حکیم صاحب کجیں؟ تو کہ ما حکیم صاحب کاروں، تر جوان کن، تی چما علاج کن۔ گار بی حکیم صاحب ہوا۔ واجہ شہداد، حکیم صاحب مرچی باز کارا۔ چی کاری ہے شر؟ لہتے نوکیں دوائی لوٹائینتگی، اشانی خاصیت ء درگیجگیں۔ واجہ شہداد، آ مزنیں حکیمے۔ تو بیا تو منی کرا نند، متی لہتے آئی کارنامہ گوشنگو۔ تو انگو نے، انگو نے۔ وہی۔ کشانے، کشانے ہم بے کسی وقت نے۔ واجہ شہداد، زانا ما دوزیاں۔ بابا، تئی حالا ما صحیح گوں، ودا ما تر دی۔ تو چی کنگا؟ کنجوس کے مردم، واجہ بابا، ما تر دی تو ودا چی کنگا تے نا؟ شرے بلین۔ او نند۔ وہی۔ نند۔ نی حالا بیار حکیم ہے گوں، کسے ہم بیار، کسی درمانی آرتا ہو۔ آؤ۔ نزانو چی آرتگی و خاصیت چونے نا کہ درے گیجگیں۔ بلے واجہ شہداد۔ آؤ، حال کن۔ واجہ شہداد، منا 300 سال ہے، میں حکیم صاحب کرا ما کارا آیاں، آئی عجیب غریبیں علاج کتا۔ شم کرا ما کس نگندوں، مدام کاؤں شم دوینے نشتگے کوچنڈگا مریض ما و ادا نگندوں۔ حکیم صاحب ہر کسا و تحویل نگری، ترا چنی مجبور تی کوٹی مر گونے۔ نی تو بچار واجہ شہداد حکیم صاحب کرا چیچو مردم کئے۔ شر، تو گوشے کہ ایشی عجیب غریبیں علاج کتا، ایشی چی کتا باریں، تو من بگوش گوں۔ ایشی علاج ء درستیں دنیا حیران کتا۔ یہ نزدیکیں کوہانی درمان ء نزیری، شش شش ماہ را چین کوہاں درمان شواز کن۔ سالے سالے را روس کوہاں درمان درگیجی۔ ایشی درمان سکیں قیمتی درمان ء۔ او، بلے چونیں عجیبیں علاج کتا؟ یا چکری اشکرا چوکے آرتے، بیچارہ دوئیں چماں کورا، یعنی پیدائشیں کوریا۔ ماشاءاللہ، اچو علاج کو کہ سیمی روچ ء چم شر بیتا۔ دگہ رندے یکے گون تے کماشی ء گوشتے شے دل بیماری بیتا۔ ما زانے وفات بیتا، بلے بارے تو بچارے۔ گڑا حکیم صاحب ء چارے منا پرماتے، ما چین درمانا لہتے اڈ بکناں بیاراں۔ ما ہما دمانا درمان اڈ کتاں۔ حکیم صاحب علاجا لگے۔ ترا باور کن، 3 ساعت توکا مردگ پدا زندگ بی۔ پاد آتک نشت۔ دگہ چکری ہوں ما روگاتیں۔ ماری جنازی گونے قبرستان روگایاں۔ حکیم صاحب ء گو بریں جنازے ء شریک بیں، مارا ثوابے رسی۔ ما گڑا ہمشی شتیں جنازہ دا۔ رندا حکیم صاحب ء یکے جست کو، اشی ء چی بیتا؟ گوشی اشی ء دل بیماری بیتا۔ گڑا حکیم صاحب ء گو، من ء اجازت دے، من اشی ء چاراں۔ آئیا کندت گوشتی، گوشی، اے و مرتہ، قبری و آمادے، ما جنازہ ہم داتہ۔ بلے حکیم صاحب جاہلی کو، گوشتی، چارگا و ہچ نبی، ما دمانکے چارانے۔ گڑا پہ نادلکشی قبول لے کو۔ ہمشی چارتی و من گوشتی، اے استرگا بیار۔ مردم دلاپ بیتا، گوشی، بارے استرگا چی کن؟ حکیم صاحب آئی رگے جا کمکے وون دراتک۔ و وون درائگا مردگا چشگے جا پادات نشت۔ سجیں مردم واجہ شہداد حیران بیتاں۔ گڑا تئی ہبر راستی؟ گڑا تئی خیال چی ایں واجہ شہداد؟ من دروگ بنداں؟ من چی زورے پہ من دروگ ببنداں؟ نزانوں واللہ، بلے منی ہیالا اے درستیں ہبر کہ تو گوشتاں درو دروگاں۔ واجہ شہداد، من 300 سال کہ من یک دروگے و نبستہ۔ تئی خیال چی ایں؟ من نوکی دروگ بنداں؟ شر، من حکیم صاحب گورا بر۔ مرچی نبی واجہ شہداد، ترا من انشاءاللہ باندا براں حکیم صاحب کرا، چیا کہ مرچی آئی دست سک بندیں۔ خیر، گڑا پرواہ نی، باندا کایاں گڑا۔ شریں واجہ شہداد، مہربانی ترو۔ بابا، دست مجن، دست مجن، دست مجن، دست مجن، دست لیزگی مکن، لیزگی مکن۔ دست مجن بابا، ایشان آپ وارتا، ایشان دود وارتا۔ ایشان در کن چہ ڈنڈا۔ راہی پیش در، راہی پیش در، راہی ندر، راہی پیش در، راہی پیش در، راہی پیش در۔ لیزگی ہم اندازے پاکی لیزگی تو۔ دستیں برو، دما زحمت کشتا کاشم۔ ہمیں راہ برے۔ واقعی شیرو جان، تو شر منی تعریف دا۔ بلے چنگر، باندا سیٹھ شہداد کئے؟ بلی کئے، ما شری پلیں۔ دا دگہ پری بزاں مئے بیر گار نبی۔ بلے منا یپے ما تروسی، مئے راز پاش مبی شریں۔ متروس سڑے، ما وہدے کہ شہداد پلے، رند کاری کنیں۔ منی سر ہچ پر نبی، بلے چنگر جان چارا بارے تو چی کنے؟ مرگ چنگر، پدا پو چنگر، را چنگر چنگری چیری، تی چوکل کو نگندے، ایشان جان شودگاں نگندے کورے۔ چوکلو نی زانا؟ نا، نزانا۔ یہ چوکل کن پیت ما علاج کتگیں، یہ گون بیتگیں، ہمراہ بیتگیں، نزانا۔ ترا چکاری، تئی سر پر نبی، منی سر پر بی۔ تو بس سیلا چار۔ آؤ۔ آؤ، دیکھ پرے چنگر چنگر مکن۔ چنگر کمبت شوم تی نام ما چی کنیں؟ گڑا حکیم صاحب بگوش نا، تو ایشا نگندگا انچو مردماں۔ چطور من تو گوشتیں رگت سری بجتی چارتی۔ آؤ، وشیں گپے، تو شے رہیں بریں۔ بلے کمبت رگت تماشی کن۔ اصلاً شوم زر گرگا نرسی گو۔ آؤ، کمبت گراک سک بازاں۔ سک بازاں، آؤ، کمبت۔ بلے ما مرچی کمو چکاسنی باریں۔ ارے مچکاسے بزگیں۔ ما و زانے بیچارہ ہچ نزان۔ نہ اڑے۔ مردمان توکا منا چکاسنی، رندا تہنائی بی چکاسنی۔ خیر گڑا تو ماسٹر وٹے۔ او برے گڑا۔ او گڑا برے۔ گونڈواں جان شودے، بچہ نبوکے۔ ہاو بچہ نبوکے، آنگو جولانکی مروے۔ اڑے تو گوانٹواں بل بیا برے نا۔ اڑے ما ایشاں گوشوں رندا بوکا مصیبت باں۔ وتا شر بچارے نا۔ اڑے ہاں اے راہ تو کجا روئے سولن توکا؟ یہ چی راہ سرے کشتگاں؟ یہ راہ سرے نکشتگاں۔ وا چکا کپانے کمبا۔ یہ کوہان سرے کتی نا۔ ادھر راہ سر ہویا۔ ہمانگرے کشتی نا۔ اڑے او چنگر، یہ وا روستگاں، مردمان نکشتگاں کمبا۔ بابا گونڈو نوبت دارے، شلوغ مکنے۔ مولا شری آرتش پہ قسمت باتا چاری شمگا۔ لائن بے، لائن بے۔ بچا، یہ وستریں مولای نہ، یہ مولا رگے تنچیں شریں مولای، یہ وستریں مولای نہ۔ ایچو رای آتکش بات و قسمت و نصیبش میں چاری۔ شر بوشتے قربانو، شر بوشتے بابا جان۔ لائن بے، لائن بے۔ بچے سورکلا بیا دے، بیا، بیا، بیا۔ تا مولا رگت زر نداتگاں، بیا، بیا۔ پال گرگ رواگ نہ، مولا رگت زراں بدے۔ ماشاءاللہ۔ شریں چوکی تا بھائی۔ پادا برو۔ تو کدیگ تانیگے نجومی بیتئے بابا؟ ما و دیریں نجومی اوں، ما و وترا پیش نداشتہ۔ استاد ماشاءاللہ برابریں، دستا بگندی ماشاءاللہ بس دیم والا گوشی گوں۔ گڑا ترا چچو پکار داں باریں؟ من ہمشی گڑا ما پورا بی وت جا کہتیں۔ گونڈو انی بروئے مول رگتا مہمان ہستیں گڑا باندا بیائے۔ چہ بچا زر مر بیارے گوں، بے زر میائے۔ ایشی شما پجا نیارے، ایشی مول رگت صاحب۔ بلے منا شرے پکارے داں مول رگت، ما زانانے، چونکہ شکار ماشاءاللہ زبردست سک شرے۔ شرے مول رگت، تو نجومی علم کجا وانتا؟ ما وانتا کہ زانوں، تا پرچا نزانئے؟ خیر، گڑا تو منی بارے برے چیزے من گوشئے؟ ہاو، پرچا نگشوں، زانوں۔ ہاں، بلکہ تو زر لوٹئے، انی و من زر گون نی، تو صبر کن، من ترا رندا زراں دے۔ خیر، پروا نی، پرچا صبر مکنوں، تو منی سنگتئے۔ ملا، اگہ تو نے منی آیندہ زانت، من ترا باز زر دیاں۔ ما زانوں، تو کمکے اشارہ بکنے، ما و سمجھوں۔ ملا، سوئے ودے، یہ تو ادا گرم سرا پکتا، یہ چہ پلمی ودے پک تو، عجب کہ تو زراں تی سروش برتا وا۔ سوئے گارندی ہمدایا، انی شو اودا برنا ہمودا۔ شہر گوشی ملا، یہ سوئے شتا گواستا وا۔ شہریں گڑا رائن ہمودا۔ برن ایڑا۔ خیر گڑا ما وتی ہبراں گوشوں، تو بگر پالا۔ تو وتی گپانا بجن، تو رندا مولا رگت کمالا بچار۔ او، انی گوشونی، مولا رگت صاحب، منی راستی دست دل مدام آرشت داں۔ ای و وشیں گپی، ترا بازیں مالی تی دستا کپی۔ او، دستی، ای چپی دست دل و مدام آرشت داں، چی واسطہ باری؟ ای ہمشیں تئی دستا کپتگیں زر پدا رواں۔ ماشاءاللہ، مولا رگت، تو سک بلد ئے۔ اے راست گوشی، منی راستی پاد دل اوں آرشت داں۔ اش مانا اش انت، سپریا روئے، مزنیں پائدے مان انت۔ واہ واہ، مولا رگت، منی چپی پاد دل اوں آرشت داں۔ اش مانا اش انت، تو وتی سپر ءِ ارادیا باطل کنئے۔ تو دین ءَ منی مولا رگت کمال ناں۔ ہاں، تئی مولا رگت آک سیاہ نزان۔ گڑا اشیں تی باتا و چارگیں۔ چتو من نزانوں، ای تی خیالا من گوشتاں پا دروگ تاں؟ نشوشتگیں دروگ تاں، نشوشتگیں۔ گڑا تئی حیالا پرچا آرشت دیاں؟ پرچا کہ منا آرشتا گپتا، من درستیں جان آرشت دئیگیں۔ سفر و چیز رسگ یہ وسرے نا۔ تو منا انچو بگوشتیں، گڑا منا آرشتا گپتا۔ ما لوٹیں ترا امتحان بکنوں، بل تو پریشان مبی، ما کسی دیما ہبر نہ کنوں۔ تو وت کارا بکن۔ ما وا حکیمی شروع کتا، بلے منی ہیالا گوں ما حکیمی نبی۔ ما پدا رو چندہ مندی اچ مردماں گروں بہتریں۔ بلے تو وت کارا بکن کہ تو دا زر کمائینگا، اگہ زانئے نزانئے، بلے زر وغیرہ گائے، تو وت کارا کن۔ ہاو چنگل جان، حکیمی ہر کس کاری نہ۔ نہ، ما بس لوٹوں یا برے شہداد کمو زر بگروں، رند پدا رو چندہ گرگا شروع کنوں، بلے ابرے شہداد ہم راہ روں گوں۔ شہداد سکیں بلدینی، تو آئیا چہ زر گپت نہ کنئے۔ اڑے رگت جان، منی استاد آئیا بڈے زر گپت کن، ما اچو گنوک تا زر دئیگا تیاریں۔ منا نہ لگی شہداد شمارا زر بداں، بلے شما خیر وتی کوششا بکنئے۔ مولا رگت جان، استاد ہبران دلا میار، ما شما کسانی سنگتیں۔ انا شیرک جان، ما زانوں استاد حکیمی نزان، بلے خیر لاپ درگیجگ لوٹی۔ ہاو رگت جان، تئی کار و ماشاءاللہ برابریں، مئے کار دنگا انگا باز لوٹی۔ شما ہم اگاں مردم رد دیگ بزانے، شما کار دیما رو۔ استاد دل بلے پروشتا، یا گراکیا بغیر شہدادا دگہ حرام ہچ کس نیستیں۔ کم کم ما بلکیں بی۔ اے نہ مولا رگت جان، ما یہ کارا اصلا دل نہ لگی، دل پروشتا۔ بس شہداد رد کپتی، ما یہ کار ویل کتگا۔ یہ کار دردسر بازیں، پائدی ہچ نیستیں۔ چنگر جان، مستر وتئے، بلے ہر کارا صبر لوٹی۔ چاریں بری دیما چی بی، انی میں فکر ذکر دو شہداد نیمگ۔ دیما چاریں بری چی بی۔ اے بلے شر گوشی، تو یہ زن نگوشتا ما چنگر نیوں۔ اے رگتو؟ بلے حکیم صاحب، من ایشی ہمائے استاد، استاد گوشگاں، بلے ہچ سرپد نبی۔ مولا رگت من چطور بکنانی؟ نہ سمجھی۔ بابا، ما حکیمی ہوں، من انچو کار کنگاں، مردماں چارگاں۔ آتکگے منا چنگر چنگر کنے مولرگت، شما وا مولرگتے ما چنگر کیں۔ استغفر اللہ۔ اڑے چنگر، بس سے تو میں گوش کرت کہ سوبگے چار کنٹک دیما کتا، چوپے پرترے، چوپے پرترے، میں سر درد ہے تو دا۔ گڑا یہ چوپا گو لوٹا، انچو دیانتے گراکا تو شی وار دار کی۔ ہاں، شریں چیزے من دیگا ہے۔ تو ایشی وت وت کہ باز زحمت کشتا تو کنٹگانی چوپگا۔ چوپگ لوٹا گڑا گراکاں انچو کنٹگاں دے۔ گراکا کو میں سرا تو درد دے دا، بس سے دی گراکا پدا کیا تی آخر رند تو شگا چنگر ہمشو جنم سرگا۔ تو چنگر ہے، ادا خاص نہیں، جب یکے کہے برو ترا حکیم صاحب کنا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ حکیم صاحب تو جوڑ ہے؟ شکر برابر۔ ڈاکٹر وش ہے؟ شکر۔ برابر بیتگئے؟ شکر برابر۔ ما اتکاں ہما درمانان زیرگا کہ مردم جوان کناں۔ ہاں، درمانان، بلے واجہ، آ درمان سکی گرانیں درماناں۔ آیا ما پہ مصیبتے رہ درگیجیں۔ آ سک گراناں۔ تو پرواہ مکن، من کرا زر سک مچیں۔ سک باز مچیں، ہرچ قیمتے کنے کہ منی لوٹویں درماناں۔ آو بلے آ دا ماہی ترا ورگ لوٹاں۔ حکیم صاحب، یا ماہی نہ، دو ماہ ورانے۔ نہ، یا ماہی گیشتر مورے۔ او دگہ گپ ایشے کہ یا چمچکی درمان 500 ہزار ایں۔ پدا روچے ترا دو ٹیم ورگ لوٹاں۔ نی تو حساب بجا شن زر چیچک باں۔ یہ وہ ہچکیں زرے نہ۔ 30 میلیون تو نے نگوا سر۔ گڑا شر، زراں بیار، درماناں ترا انی دیو، زراں بیار۔ بلے کارے زانے حکیم صاحب، شما منا دنگا جست نکتگ کہ تئی دکان کرایہ چچکیں؟ زانو تئی کوٹی بارا چچکیں؟ بارا 30 میلیون تومنے۔ پو، سک گرانے وا۔ چہ تئی درمانا چہ گرانتر نہ حکیم صاحب۔ منی درمان رو مچا کوئی کاپا آرتگاں۔ من شر سرپدوں کہ یہ درمان تو چہ کجا آرتگاں۔ تو چتو سرپد ئے؟ پرچا کہ ما شمارا دوئیناں پجا کاروں۔ تو چتو مارا پجا کارئے؟ شما توار من دیریں و پجا آرتا۔ پدا تئی بلائیں دروگاں من چنگر یادا پرینت۔ رندا من جست پرس کت، منا حالے دات کہ مزنیں حکیم کہ دنیگا چہ وتی لوگا در نیاتکا، بلے درمان چنگا برے کوہ کاپا رو، برے چینا، یہ ہمے واجہ چنگریں کہ ہوڑیں ٹگے۔ شیر محمد بارے من حالے دات کہ ہما شیرکیں کہ اصلاً کاری وش نبی۔ نی مہربانی کنے، منی کوٹی حالی کنے، کوہ کاپا روے شر و چینا روے شر۔ شیر محمد، شیر محمد مانی گنوک بایگاں۔ شومیں چنگر، تو پیسرا گنوک تے، بلے تو منا وتی پادا بوگوں۔ نی چی کنوں؟ شر زیت کنے، کوٹی حالی کنے۔ شما کہ شریں دروگ بندگ نزانے، مجبور چون بے پائدیں دروگ بندے؟ چوشیں دروگ مبندے کہ مردم باور کتے مکن۔ واجہ شہداد، یہ سرجم مرجم پہ وام کتگے کہ گراک کوئیں ننداں نادراہی کہ من چارنے، تو مارا 2 ماہ یا 3 ماہ یا بہر گوں۔ منا ہچ کار نی، کوٹی حالی کنے، من شتوں۔ من شمارا گوشتا کوٹی حالی کنے۔ یہ واسطہ واجہ شہداد تو کم کے صاحب۔ بابا منا صبر مبر نی، کوٹی حالی کنے، شم پیمیں دروگ بندن جاگہ ادا نہیں۔ ٹگانی جاگہ ادا نہیں۔ چون دے ٹگی کنے مردم رد دے۔ واجہ من ترا جوان کنوں۔ جوانی نہ لوٹی۔ واجہ شہداد تو پدا کسان پہ۔ نہ لوٹی، شما دروگاں گوں۔ شما شرم پجار۔ تو واجہ شہداد میں ابرا گوشتا کم کے صبر کن۔ بابا منی کرا دگہ ہچ ہبر نی۔ شما دروگان بون ٹونگ بیتاں، شما دوئیں ٹگے دروگ بندے۔ چتا دانچوپے آرتا مردم رد دے۔ واجہ من تو درمان چو نہ لوٹی درمان، بری چیاں کنٹگاں، بری چیاں مانا درمان۔ شریں درمان واجہ کنٹگ نہ۔ حکیم ما شتوں نا۔ کوٹی حالی کنے کہ ما شمار مگندوں، دے بیگاہ دے ما شمار مگندوں۔ واجہ شہداد تو میں نہ بس۔ شیران خبر مکن۔ بس خبر مکن، منی خبر ہمیشہ کوٹی حالی کنے۔ ما بیگاہ یاد کو شمار دا مگندوں، شما گندل مندلاں، دانچوپ پانچوپاں۔ ما درستاں پروشوں، ما شتوں۔ ترا مرگ با، پا تئی کارا ترا کلام بجتو۔ پا مارا چی کنائیں، رسوا کنائیں۔ ما ترا پیسرا گو شوم نشان مچیں، نشان مچیں ترا جی گنداں، زاناں، مردم چے، واجہ شہداد بلدینے زان، مطلب نگو مگو شک کے، ترا من نگو۔ واجہ شہداد برے کئے جوز کتا نا۔ ما ترا گو ای مرا، ما اصلا وتی ہوشاراں برے چیچی گوشوں۔ چیچی۔ شیا زانتے ای چنگری دروگانا۔ نشے نا، ما ترا گوا، مروچی، ما گو واجہ ای، واجہ شہداد باید سرا شک کے۔ سر بیگاہ برو ایشاں پاکاں جام کن، برو پدا ہمے دکان والا ء بدے، ما ایشاں زراں کجا دیں، ما وام کتگاں۔ منے نہ براں وتے بر۔ ایشاں بر ہمودا۔ چہ کہ دوستے سوچ تئی کا، یہ درست تو وت بر۔ چہ ورے؟ اے نہیں، شو تو وت بر۔ منا ورگی نکو حکیم کیا۔ وت شہداد۔ کمبخت چنگا تو ہچ ٹگی نزانے، دائما تی دروگانی بن ٹنگ بی۔ ما چتو کنوں؟ منا بات نی۔ چتو منی آرزو ء کہ منا زر بہ بی، بلے چی کنوں؟ ہر چی کنوں منا زر نبی۔ انگت ء سیٹھ بشام سراتکا۔ سرے بجنے، بلکہ تی بات پاد آت، بلکہ ترا چیزکے رسے۔ تو کایئے گوں؟ اے نہ چنگا جان، منا مبر گوں، من سکیں ہشک پادیاں۔ گنتے تی کار شر نبی۔ وت برو شترے، بلے اندازیں دروگے بند۔ من روگا روں، بلے بشام من چیزکے بداں و شریں، بلے اگاں نداتی من باریں چطور بوں؟ ترا ہچ نبی، اگاں داتی و شریں، اگاں نداتی ہم خیریں۔ تو ہچ پریشان مبی۔ یہ سیٹھ انچیں بہیلاں، زر دئیگ ء چہ وتی موتا گنتے توری۔ زر دیاں، بلے رد دئیگ لوٹاں۔ بلے کمبخت تو اصلا ہچ رد دئیگ نزانے۔ تو گڑا منا بگوش گوں چطور ردے بدیاں؟ ما و ہچ نزاناں، بلے ہمے کمبختیں رگتا تو بچار، چطور مردم یہ آمک کتگاں، کلگ و ورگ ء نے۔ او رگت کمبا بلدینی۔ شما ہمے سوج منا نگوا گوں، وت شو شروع بی ہمے کارا۔ آو، آ روچی گوشتے کہ من راہے و زاناں، مردما زر دمانا مچ بی، بلے گوشی انی من شموشتہ۔ آو گندئے، بلے ایشیا وا انچو گوا نشموشتگتی۔ شما وتا اے کار کنگیا، چمیکا منا نگوشتی گوں۔ چرے آئیا نی تو بیل، بشام باریا فکر کن۔ بشام باروا من کسہ یے اشکتہ، نزانو دروگے یا راستے، بلے منا نلگی کہ بشام منا زر بدن۔ تو زانے چی اشکتہ؟ ما اشکتہ کہ یک رندے اشانی ہمساہگے لوٹی برو یک جاگہے زامات ببی، گریبے بی، پچی زرتگاں بزگئے۔ گڑا بشاما گوشی کہ منی ہبر جنی ایں، تاں دعوت ء بیا گوں، بلے منا جوڑی ء گد بدئے نوکی، چانگو رویں کائیں پدا تی گداں ترا دئیوں۔ بشام جوڑی ء گدی داں دعوت ء اوں رو گوں۔ آو، آو، اے کسہ ما اوں اشکتہ۔ بلے تو کمکے بیارے ما شموشتہ۔ ہمشے رواں اودا۔ بشاما دگہ جاگہے نندیناں، آ سالونک دگہ لوگے آ رو۔ لہتے مردم کئے جست کناں کہ مئے سالونک کجیں؟ بشام جواب دے کہ سالونک جرین دا لوگا برتے، بلے سالونکا ہمے گد کہ پراں، اے منیگاں۔ رندا کہ سالونک اے ہبرا سرپد بی، گڑا کمکے درد بی۔ گوشی واجہ بشام، گدانی جست و کسا ترا نکو، مپتا چیا گدان نام گے؟ تو گدان ناما مگر نہ، چدا کہ شتے ما پدا ترا دیونے، پریشان مبی۔ ہبر چہ ترا چیر نہ، گڑا پدا دگہ لہتے کئے سالونک جستا کناں۔ بشام گوشی، سالونک وا آ لوگئیں، بلے منا اجازی ندات آئی گدانی باروا گپ بجنوں۔ سالونک اے ہبراں اشکن پدا ناراحت بی۔ گوشی، شریں، تو گدانی ناما چیا گرئے؟ ترا و گدانی جستا کس نہ کن۔ تو دلا دار، انچو کہ اودا برسیں من تئی گداں دیوں۔ خلاصہ آخرا پدا لہتے کئے سالونک جستا کن۔ بشام گوشی سالونک آ لوگئیں، بلے آئی گدانی جستا منا مکنے کہ من نزانوں کئی گداں گورا انتی۔ آو، آو، اے کسہ ما اوں اشکتہ۔ بلے اچو گوشاں سالونک وتی میتگا شتہ، اے گدی دمانا کشت داتگنتی۔ چمیکا گوشوں اے زر ندیانا۔ آو، بلے چنگر تو اگہ زرنگی بکنے، بلکیں چیزے گپت کنے۔ ہمشیں، روگا من روں، تو و نیایئے گوں۔ تو برو، ما تی واسطہ دعا کناں۔ انشاءاللہ تو بے ہچ نبئے۔ پو، چنگر ترا مچی شوقیں موبائلے گونے۔ یہ؟ یہ آو۔ ہاں؟ یہ ہمود سیٹھ شہداد لوگا نے کوٹیا، ما دراتکیں۔ آو۔ یہ کش کوٹیا گندو ہمودا ایریں سرجای سرا۔ ما دی ایشیا مارا بے عزت کتا۔ آ روچی زری اوں منا ندا وتی لوگی کشے۔ ما اوں یہ جا وت کسگا مگو ورائیے نا۔ سلام علیکم واجہ سیٹھ بشام صاحب۔ چے ہبرے واجہ، چوشیں دراج کشیں سلام دئے؟ واجہ، مردم نہ ترا بگندی، مردم دل وش بی، تو انچیں شریں مردمی ئے۔ بلے تو کئے؟ من ترا شر شر پجارگا نیاں۔ ما چنگروں واجہ، چنگر۔ ہو، ہو، تو چنگر ئے، چنگر۔ تو چی آتکگ ئے چنگر؟ واجہ، من تئی تعریف باز اشکتہ، چمیکہ مرچی من تئی چارگا آتکگوں۔ مردم کہ مردم چارگا رو، گڑا چیزکے با گوں۔ تو چی آرتہ پہ منا؟ نی شر، یہ چماں دل مانگیں۔ ہاں چنگر، تو ہچ نہ گوشے؟ منی واسطہ ٹیکی چے آرتا نو؟ واجہ منا ہچ نیستا، منی دلا باز لوٹے کہ تئی واسطہ شرکے چیزکے بیاروں گوں، بلے منی دست نہ رسے۔ چوشیں بہانہ ما باز اشکتا، بلے ہیر، ما وا مردمانی چیزاں دلمانگ نہ ایں۔ ایشیا انچیں ہبرے کو کہ من وتی مطلبا ظاہر کت نہ کنوں، چتو کنوں باریں؟ اے خدا، تو وت ئے۔ چنگر تو ہبر نہ کنے، بلکہ روئے، ترا کار ہستیں۔ منا و ہمشی تو دی، نی بلکہ پدا روئے۔ واجہ منی جاگہ سک دیریں، پدا من دم برتا، انی نہ روں۔ و دگہ گپ ایشی کہ منا گوں تو کارے یار۔ تئی کار چی انت؟ تئی کارا بگوش۔ او من حیراناں کہ ترا چہ کارے گوں من کپتا؟ واجہ ترا ہمے واری و بزگی انت کہ مردم مجبور کتا۔ تئی گد چہ منیگا نوکتراں، تو ٹش و پش ئے، تو چتو وار ئے؟ حقیں لوٹئے واجہ، یہ گد منی نیاں، یہ منی سنگتے ئیگاں، من امانت پچ گپتگاں۔ چوشیں بہانہ ما باز اشکتا۔ ہیر، تو وتی کارا بگو۔ دگہ گپ ایشیں، بلکیں اوں تو سرپد ئے، من سئے رندا حمل بیتگوں۔ چوشیں بہانہ ہوں باز اشکتا۔ دیما برو۔ واجہ ما ارادہ کتا یا مزنیں مسیتے وتی بازارا ببندیں و کشا دگہ مدرسے ببندیں۔ نیکیں کارے، من ہوں گوشاں ببندی۔ بلے مئے واجہ گوشی، درستیں مردماں دعوت دے، بلے اے کار ایرا ور بنگوں، آیانی واسطہ صدقہ جاریہ بی۔ پدا ہما بہانہ ای ہبر۔ مسیت گڑا شما بنگیج کو؟ ہو واجہ، بنرد گپتگاں۔ ہاں، نی کہ شما بنگیج کتا گڑا ہلاس کنے۔ ہو انشاءاللہ، گوں شمئے واجہان کمک انشاءاللہ ہلاس کنیں۔ شری، سیٹھ شہداد شما گڑا نزدیک تریں، آئی شمارا کمک کتا؟ ہو، سیٹھ شہداد شاباش ایں، آئی سک باز کمک کتا۔ سیٹھ شہداد ءَ جستے کناں، چرا چیچو کمکی کتا؟ جست کنئے مستئے وتئے، بلے واجہ شہداد ءَ گوا کہ بہتریں صدقہ و حیرات ہمائیں کہ مردم خاص پہ اللہ ءِ ناما چیرکائی بدنتی، دگہ مردم سہیگ مبہ کہ ریایے بی۔ نی اگن تو جست کنئے جست کن، بلے من گوشوں بلکہ آ گوشی تو ہر جاگہ ہبر کتہ ناراحت بی، چماں گلہ کن، نی تو وتی مستئے وتئے۔ نہ نہ، آ منی بہتریں دوستے، چماں ناراحت نبی۔ انچو کہ من ترا گوا، من واوں سک تنگ دستوں۔ من سئے رندا حمل بیتگوں، ہرچی من بیتہ شتگاں۔ نی من ہمشہ نیکیں مردمان گورا دلمانگوں کہ منا چندے یے بدیاں۔ گڑا شہداد ءَ تئی جند کمک کو؟ ہو، شہداد ءَ شاباش اے پہ ما، آئی ءَ من باز کمک کو۔ شر، من شہداد ءَ جستے کناں۔ جست کن ئے، جست کن، بلے منا کمکے زر بدے کہ من سک تنگ دستوں۔ من زاناں کجا واجہ قارون گنج سرا نشتگاں۔ ہرچی بی بل تو چما و بہتر ئے۔ شر ترا جستے کناں۔ جست کن واجہ۔ تئی ہیالا منا ترا گیشتر دوست بی یا وتی مات؟ مات و ہر کسا چہ ہر چیزا دوستر بی۔ شر گوہار گڑا چطور؟ گوہار و مردما دوست بی۔ برات ہوں مردما دوست ئے نا؟ ہو بلے اشان نام و من نگے۔ تو اشانی نام نگے، بلے چندہ و لوٹے نا؟ ترا زانو مات و برات و گوار نئیلاں چندہ دئیگا؟ ہو نا۔ چتو؟ گوشدار، منی مات سک نادراہا، تپ و کلگا گپتگا۔ کلگا سجہیں شپا وپسگا نشت، تپی دمانکے ہوں نسست۔ منا گوشتی، بشام جان، منا کمکے زر دئے، مرو دکترا منا سیچنے جن، اگاں نہ تو ہم منا بر۔ ہاں، تو باز کو، من گوشدارگاں و بگوا۔ تو زانے، منی ماتا منا ہر روچ گوشت، گوشت، دانکہ چہ دنیا ءَ شو۔ ما اگہ چندہ بداتیں، گڑا وتی ماتا داتگا کہ حقدار ترا۔ تئی خرچ و منی سرا و نئیں۔ مستئے وتئے، ما و ترا مجبور کت نہ کناں۔ ما اصلا مجبور نیاں کہ ترا چندہ بدیاں۔ ندیئے مدئے، ما وتی راہ و دیتہ۔ گڑا ہما راہ کہ اتکگ ئے، پدا چما راہ برو۔ عجیبیں مردماں، وت کایاں چیزے مئے واسطہ نیاراں، وت دلمانگاں کہ ما آیاں چیزے بدییں۔ مگر گوں یہ ناسرپدیں پیرکا، سرپدیں پیرکا، وتا شر و مارا ہاں بدنام کانت۔ اے درستیں سڑکاں شپا گام کانت۔ نہ نندی دمانے نہ آرام کانت، اے درستیں سڑکاں شپا گام۔ چنگر شتا باریں، بشام کرنی باریں چی بیتیں؟ اڑے اے سالوک دپا سامبا، چنگر مگو، حکیم صاحب بگو۔ او، قدیم یہ حکیم صاحب بیت؟ دیر حکیمی۔ ارے بیا آپ ور۔ آپ ور تو۔ ور ور۔ آ حکیم صاحب پیدا گئے۔ برات گو حکیم صاحب، تی حکیم صاحب اشیں؟ ہاں، دیگه اینه، من تو زانی، منی تی سنگتیں شی۔ سنگتے بلے، بلے، انی حکیم صاحب ہے نا۔ یعنی کدی حکیم صاحب بیتا کہ من نزان گو اینو کتاب بیا، اڑے حکیم صاحب بیا، بیا دا بیا۔ سلام علیک۔ وعلیکم سلام۔ وعلیکم السلام۔ تر چون اے حکیم صاحب، تو بگڑتگئے؟ اشان رایان سرا مکنے نا۔ تو گڑا بچار نا، تر خدا چم داتا، آنچو شتور دیان یا تو۔ آپے ور۔ شما چطورے؟ شکر الحمدللہ۔ اڑے آپے بدے میں حکیم صاحب یار۔ تی حکیم صاحب آپ ما داتیں، شے بوتلی میں پادا جا۔ سوالو تی مولا رگت کجے مرچی؟ مولا رگت مرچی من چھٹی داتا، واشتا شمالا ترتاب یاشتا۔ آڑے حکیم صاحب، حالاں بدے، باریں شیر بیتے روبا۔ شیر تاو تے نیات کئے گوں۔ ما اڑے بادشاہ ما کمباتا شر پجا کارا، ما زانے شدر پیٹے آپ نہ دا۔ منا نہ، ایشی وتی ماتا ہوں ہچ نہ داتا، دا مات مرتگ شتا، شیا ہچ، اڑے آپ دے۔ آپی بدے۔ آپ دا بادشاہ۔ تو نہ کو ما وسرے انچکے راہی آشتے۔ تو چی واسطہ انچو راہ شتے؟ شما من راہ دا۔ یہ کمبا چی نی؟ یہ سیٹ وا انچی نا۔ اشاں زر دئیگ چو سر برگا توری۔ سکیں بہیلاں سیٹ۔ شوگریں چنگر جان، من تئی کاروال نبیتوں۔ بچہ، تو یہ نگوشت من نام کئے؟ بلے، من کمبا تا مدام گوشگاں شا حکیم صاحب، بلے کمبا نہ سمجھینی من چی کناں دی۔ او اڑے، گوں ما ہچ نہ بی۔ ما ہرچے کنوں نہ بئیگیں۔ استاد ماشاءاللہ سک بلدیں۔ ایشی گراک نہ انچو بازاں، یہ زر گرگا نرسی گوں۔ او یہ شومی رگتا کمباتا منا یہ سوج نہ دا۔ شو وا شروع کو ہمے کار، منا یہ سوج نہ دا۔ من رگے جوس کو گوشتی کہ آوادی من وا شموشتا بیتا۔ رندا کہ من یادا کپتوں، گڑا من وا شروع کو۔ سرنی منا سوجے دے کہ من چی بکنوں، منی دل لوٹی کہ منا باز زر بی بی۔ اے حکیم صاحب، تئی دستا ہوا ہچ نہ بی۔ تو بیا منی شاگرد بی، ما یک ارادے کتا بلکہ شر بی۔ گڑا تو من پکار چچو دے؟ اگاں مئے کار شر بی، ما ترا باز دیاں۔ کمبا تو منی دوست ہے پدا۔ کار چی ایں؟ اڑے مردم دمے جنے، تائی دی دے، منی کلا مئے کار بد نہ بی۔ او یہ شریں کاری۔ گڑا کمباتی شوم، تو تائید دئیگ زانئے؟ او کہ اچو تو حکیمی زانئے، رگت کمبا دست چارگ زان پال جان، ما ہوں تائیدی دیاں گو۔ او یہ ہوں شر، بلے ریش لوٹی، ترا وہ ہچ ریش پہ نی، ساپ ساپ ہے۔ ارے ریشاں دارے مزن کنے، بلے ملائے بے، کمباتیں چنگر، تا ہوں تی ریشاں بدار گوں، بلے ملائے بے۔ پدا چنگر؟ او کہ دی تو حکیمے نے، نی چنگرے نام کنت مبی ترا نا۔ ہاں، یہ۔ ہاں۔ نا، شریں سوجے آ، مت ریشاں داروں مزن کنوں۔ ہاں۔ گڑا بلے چنگر مگوا۔ نی ما مطلب ملا گوشاں۔ ملا بگا۔ ہاں، واقعی۔ نی ملا، نی حکیمی تی تمام۔ شما سبارے گاڈ نکتا؟ ما دنی گانا وجہ۔ شر سبارگے برو لوگا بچا اڈے نکتا۔ ٹیما بچار، شما چہ ٹیمے آتکگے؟ سبارگا یا ٹیم یا وقت یا شما بے ٹیم آتکگے؟ او بدے گو۔ ما بس شام گورا بیتگوں۔ گڑا بنندے شاما دش میں سبار تیار بی۔ او کمبا دا شاما ما بنندے؟ شر، شما دوئیں ٹگلے ما واپس برو گمبے۔ ترا نی ہمے ٹیمی واب آگے کمبا تے شوم؟ منا ہاو ما چچو ساعتے بی گو بس شاما برابر، برابر۔ ساعتے بی نی من دم برتا سبارے گونی۔ آو، رگت کاروالا مرا سبارگی ہونا دا کمبا تا۔ پدا شام اڈ بی گرو ادا بیار ما وروں پدا روں لوگا۔ تا گڑا وتی ریشاں داراں کن۔ شر، شر، بے فکر بی انشاءاللہ مت ریشاں داراں۔ بلے جلدی وتی ریشاں داراں کن کہ منا زر گرزیں۔ بس شر۔ بچہ سالو وت پساں بگو مپینگے، حکیم صاحب دا وپتا سری درد کن۔ ہاں شاگرد، چی گندگا ئے؟ ماشاءاللہ، مئے گراک چہ مل رگت گراکاں گیشتراں۔ ارے یہ ہچ نیاں چنگر، تو بچار یک دو سال توکا انشاءاللہ مارا چچو زر بی بی۔ ہاو، مئے گراک ماشاءاللہ سک بازاں، ما گندگانے چہ کجا کجا مردم کئے مئے گورا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ارے چنگر جان، ما زان کہ کارا فائدہ ما، بلے بس کم کہ بے ایمانی لوٹی۔ ہاو، ہاو، ماشاءاللہ، تو دانائی ئے، ترا نہ ٹگی ور بی۔ تو بلے نانشا ووڈیں ٹگی ئے۔ ہاو، منی گوما نبی نا، ما ہرچی کنوں، نہ منی دروگ ٹونگ بانا، بلے تو ماشاءاللہ دانائے، ترا نہ تو ٹگی حالا۔ بس کم پہ ٹگی و لوٹی نا سنگتاں نا۔ تئی تائید و دم چوپا شوق شوق کارا آیاں۔ آؤ نا۔ چو اصلا بدے تو وش کا خدا۔ آؤ، بے شک۔ نام آیا میں۔ میں گا۔ او زری گئے نا۔ چار زری ہو گئے نا۔ او نہ بگتے آپ کا بات چاری اچ نہ تو آئی گوشی۔ تو شری چوکی ہے۔ تو کیا سندی چوکی؟ ہاں۔ تو بات ہی۔ ارے سنگت جان، نہ کن شوز کنگی، بے تو بیچار پہ ٹگی، ٹگی ٹوری کن بیچار۔ نہ کن شوز کنگی۔ ما تہجد ءَ بنندی پرے لوگا۔ نہ، اچھا، اگر تہجد ءِ ٹیم پر، پرے لوگا پر رندا کو انشاءاللہ۔ آؤ۔